فرماوان چھ مولانا اشرف علی صاحب تھانوی رحمت اللہ علیہ سشاق واقعی آگ بیان فرماوان فرماوان چھو کہ ایک ساتھ کر ایک شخصن دعا ونن اے رب عزو جلال میں گسیا خواجہ خضر خوابس مزیون بوان ہا تمس میں خطر کر دعا بگس امن و اطمینانی زندگی گزارون ایک ساتھ کہی تمس ملاقات خواجہ خضر علیہ الصلات والسلام سے عرض کرنس کہ رب عزو جلال اس منگ میں خطر بگس امن و اطمینانی زندگی حاصل کرون خواجہ خضرن دیتو جواب ونس تمش علاقس مز کا تیوت شخصا یس امن و اطمینان زندگی ایسے گزارن پت کر بہ رب ذل جلال دعا اے رب ذل جلال یمس انسان سے زندگی مز کر یمس انسان اس کر یسری زندگی نصیب یس فلانی انسان اس دبر واریا کوشش کرن پت واریا محنت کرن پت وچ ایکس شخص اس نش یس سن دکان وولوس یمس سن کاربار اوس ایموش شخص امس واریا پن نوکر چاکر امس واریا دولت یو واریا خوشی سان پن زندگی گزارن امس بوشو مے لب آز سو انسان یمس یمس زندگی مطابق بو پن زندگی گزارن گسا یمس دی پاٹ بج مالدار بنن گسا فرماوان چھ مے کور پن جائے اراد مے دو بوان خواجہ خضر علیہ الصلات والسلام مے نے خاطر کر دعا بہ دس اتھے پہ زندگی گزارون یت پن فلانی شخص زندگی چھ گزارن مگر ون بروڈ سوچن ایک ساتھ دبن بہ پرسا یمس خبر یتما کوئی مصیبت سن مبتلا آسی بظاہر چھ باسن واریا خوشی سان زندگی گزارن واریا نوکر چھس واریا دولت چھس واریا پراپرٹی چھس بظاہر چھ واریا خوش مگر تیل تہ پرسوس خبر کن مصیبت مز ما مبتلا آسہ پتہ ما شور تہ گژھ تتھی مصیبت مز مبتلا یو امس کانس تل ولس تہن زندگی وچھت گوس بہ سٹھا خوش بہ چھس خدائی گژھہ مے یسی زندگی نصیب کرن تم ونس ونس گھبرا یکن والا دبنس صبحن شامن از یہ توب کرن مے ہو یہ زندگی گژھہ نہ نصیب گژھہ بکات مصیبت مز چھس مبتلا تمو بول سہ کہہ تہ اگر ژ بوزک ژ گی واریا پریشانی تہ بوزن سی پتہ چھس دپان نہ حظ تہ ونی مے ژے کس مصیبت چھ پتہ چھس زیوٹھ اکھ واقعہ ونان پتہ چھ تخت مز سہ تس مصیبت مز مبتلا سپدیومت تمس جسمانی مصیبت تہ ذہنی ٹارچر تہ اگر چھ سہ واریا بوڑ مالدار انسان چھ مگر سہ چھ واریا بڑس مصیبتس اندر مبتلا پتہ چھ یہ شخص فرماون فرماون چھ سمن رب ذل جلالس رب ذل جلال گژھ مے امن و اطمینان زندگی نصیب یہ جو ہم دنیا میں دیکھ رہے ہیں فلا شخص کے پاس مال و دولت ہے شاید یہ خوشی کی زندگی گزار رہا ہے یہ ہماری غلط فہمی ہے وہ نہ جانے کن کن مصیبتوں میں مبتلا ہوتے ہیں توے چھ سن یم جوان یم آسن کال پگئی خبر پڑن ہالی ووڈ تہ بالی ووڈ چھ یتھ مز تم واریا مالدار انسان کال پگئی خودکشی چھ کرن کال پگئی زہر چھ کھیون تم چھ ساس بج مصیبت اندر مبتلا آسن اللہ تعالیٰ کرن حفاظت مگر بظاہر چھ باسن یمن سانن جوانن آہا زندگی کیا چھ گزارن ایش ایش رتچ اللہ حفاظت کرے کچھ لوگوں کو اللہ تبارک و تعالی بہترین زندگی کے اسباب تو مہیا فرماتے ہیں مگر اس زندگی میں جو اطمینان سکون ہونا چاہیے ان لوگوں کی زندگی میں وہ سکون نہیں ہوتا ہے کیوں تم چاسن رب ذل جلال سے نافرمان تم چاسن ایمان تے اعمال صالحہ نش دور ات بر خلاف اگر کا ولی خدا اگر کا خدائی سن دوس بظاہر مصیبت اس اندر اس مبتلا اگر اس تم اس پرسو سمن شکر رب ذل جلال اس بچس آرام و اطمینان سا تو ایک ساتھ پرس ایک شخصن بہلول دانا رحمت اللہ علی امس ولی خدایس ونس بہلول کیسے مزاج ہے کیسی زندگی گزار رہے ہو بہلول دتس توڑ جواب ونس تہ کیا چھ مے پرسن بہ کس زندگی چھس گزارن ونس دنیا مز یہ کیا سا گسن سہ گسن میانی مرضی سی ام سوال کرن وال دتس جواب
Onas yegasan Khuday Zuljalasın barzı seyit. Onas a. Onas boz. Onas yikiyasa dünyas maz gasan kyo. İşi Khuday Zuljalasın barzı seyit gasan. Yikiyasa fasıl dünyas maz ronama çö sabdan. Yü sori çö Khuday Zuljalasın barzı seyit gasan. Meş panin khahiş. Khuday Zuljalasın khahiş tabi banamız. Meş panin khahişat. Khuday Zuljalasın khahişat almaz khatım kırmız. Yikiyasa miyoyin tamanna çö. Meşe Khuday-i Zuljalasın'ın tamannanımız khatım kırmız. Vani yikiyasa Khuday-i Zuljalal faslı çıkaran. Su soru işi meyni marzi mutabik gasan. Su şunlume khilaf. Tava işi formavan. Veliye Khuda agar vakti tor par. Pereşan te aysen. Veliye Khuda agar cismani tor par. Taklif te aysen. Magar timan çunusu taklif basan keyti. Dikez. Timan çasın mazbut taluk. Hazreti Allah. Jalla şanuhu jalla zikruhu.